مجلس دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ اعلان تاں کرایم جو 6 شوال تے ہووݨیاں کݨکاں، شفقت کرائے۔ تیݙا احسان ہوسی ہک ݙینہہ، 27 اپریل، 6 شوال۔ تے پچھلے سال ناہی تھئی، جو جیڑھی پہلی تھئی ہے، اوندے تے میں پرچہ بھوڳیا۔ تے ہݨ آ کے اللہ کیتا ہے۔ ہاں، مومن شاہ جی رولا مک ڳئے۔ تساں بانی ہو بھائی قیصر۔ پتراں نالوں دھیاں ڈھیر پیاریاں ہوندیاں۔ او دھی ڈھیر پیاری ہوندی ہے جیڑھی ݙکھی۔ ہک لمحہ میں تیݙا ضائع نہیں کیتا۔ شاہ جی سید ہو، جتنے سید موجود ہو میری مجلس وچ، میکوں انقلابی صاحب، چونکہ سارا ݙینہہ مجلس وچ رہے، آکھیا نے شام سݨا۔ اللہ درجات بلند کرے، میرا بابا مرحوم آہدا، مرد بہادر ہوندن بھائی، جو شہادت تے نہ روون نا، تاں بندے سامݨے جنازہ پیا ہووے تاں ہی نہیں روندے۔ بندے ݙکھ ساہݨ دی بھائی مجاہد شاہ جی طاقت رکھدے۔ وݙے وݙے نقصان تھی ویندن تے بندے چپ کھڑے رہندے۔ جیݙا ہی کوئی بہادر ہووے نا، جݙاں اوندے سامݨے لفظ شام آوے، اوندی بے ساختہ ہائے بھی نکلدی ہے، اوندی اکھ وچوں آنسو بھی آندے۔ اور عزادار او نہیں جیڑھا سخت جملے تے ہائے کرے، جیڑھا تازیانے تماچے تے ہائے کرے۔ وطن ہے، گھر ہے، عزادار او ہے جیڑھا بہانے نال رووے۔ 1.25 لکھ نبی ممنون ہیں امام حسین۔ حسین ممنون ہے اوں بھیݨ دا جیڑھی شام وچ دفن۔ اللہ رحم فرماوے۔ کافی دی مجلس ہے۔ ذاکر جی۔ بھلا۔ اللہ تیݙے بھائی دے درجات بلند کرے، سید ہے۔ آہدے علی دی دھی دی جتی وی شام۔ اے وفا دے قرآن دا علم سامݨے۔ اے دل دا درد ہے جیڑھا میں بیان کیتا ہے۔ اے سچ ہے جیڑھا سوال تساں کیتا ہے۔ 28 رجب محمد حنفیہ آہدا رہے، توں تاں دین واسطے وطن چھڑیندے، عالیہ کوں نال کیوں لئی ویندے؟ متھا چم کے آکھیس، علی دا پتر، جے عالیہ نہیں ویندی تاں دین نہیں بچدا۔ بھلا ہووے، جیندی ہائے بلند ہوئی ہے، اللہ تہاݙی آوازاں تے رحم فرماوے۔ بھلا، بھلا۔ بھائی مصطفیٰ، اللہ تیرے پتر زندگی کرے، اللہ بھراواں دے جوڑ سلامت کرے۔ لفظ شام آکھیا توں۔ جی۔ بھرا نوں کربلا نیزہ لڳا ݙٹھا سوں رت نہیں رنا۔ چاچے دے بازو قلم ہوندے ݙٹھے سوں رت نہیں رنا۔ اس بازار وچ ماں نوں ننگے سر ݙٹھا سوں رت نہیں رنا۔ سید ہے، سارے سݨ لیا۔ ایہا وجہ ہے نا، ڳل شہادت توں ہوئی ہے نا۔ بھئی امام سجاد رت شہادت دی وجہ توں نہیں رنا۔ غیرت اللہ رت رنا ہے تاں بازار دی وجہ توں۔ بھلا ہووے، بھلا ہووے۔ خدا ہائے قبول کرے، اللہ تعالیٰ تے راضی ہووے۔ میں بھلا کہ جتنے دور دراز توں عزادار تشریف فرما ہو، بلبل بستان مادی کافی دیاں مجلساں۔ اگر تساں کافی دا آسان تعارف چا کراواں، وطن والے ایݙا وݙا ذاکر ہے، علی حسین قمی بڑا نام ہے ذاکر اچ۔ او جیڑھا فارسی دے شعر تے وت مصائب شروع کریندا، ایک کافی دا شعر پڑھ کے تے پھر مصائب پڑھدا۔ اس جیڑھی نوکری ݙتی ہے، اوندے تے باقاعدہ پیام والیاں ویڈیو ریلیز کیتی ہے۔ اوندے شاگرداں، اوندیاں مجالس کوں جیڑھا اردو وچ ترجمہ، اوکوں بلبل بستان مادی آکھیا۔ ایندی قبر بادشاہ رضا دے حرم وچ بݨی۔ ایݙا خوش نصیب ہے۔ بسم اللہ۔ کافی آہدا شام دا وسدا، ڳل وسدے ویلے دی۔ شام دا وسدا یہودی، 3.5 سال دی دھی، اکھاں توں نابینا، صاحب حیثیت یہودی، جتھاں ݙس پئیس نا، حکیم چنڳا ہے، علاج واسطے ڳیا، بڑے علاج کرائس، آخری حکیم ایندی دھی دیاں اکھیں ݙٹھیاں، ایندا ہتھ نپ کے وکھرا لے ڳیا، تے طب وچ تیری بیٹی دیاں اکھاں دا علاج ناممکن۔ لا علاج کر چھوڑیس۔ جݙاں معالج، حکیم، ڈاکٹر لا علاج کرے، ورثا دی کیڑھی حالت ہے؟ باپ ہئی پریشان ہویا، دھی نوں لے کے واپس ٹریا۔ وطن آلیو، بڑے عقیدے آلے عزادار ٻیٹھے، جیندا کوئی نہیں ہوندا، حسین تاں ہے۔ اے مایوس تھی کے ولیا، تقدیر ایکوں مدینے چ گزاریا، نصیب گزاریا، تقدیر گزاریا۔ ایندی مدینے سلیمان محمدی نال ملاقات ہوئی۔ یہودی ہو کے سلام کیتا۔ مکہ فتح کر کے رسول مدینے چ آباد ہئی۔ مدینہ وسدا پیا ہئی۔ ایں سلام کیتا، سلیمان جواب ݙتا۔ پھر اس اپݨا تعارف کرایا، جیویں کوئی دور دا راہگیر مسافر راہ پچھݨا ہووے تے پہلے اپݨا تعارف کریندا ہے۔ ایں آکھا، میں یہودی ہاں، ہاں شام دا، نال دھی اے تے نابینا ہے۔ حکیم ڈاکٹر نے لا علاج کر چھوڑے، مایوس ہو کے جا رہے ہاں۔ میں جݙاں تیری چٹی ݙاڑھی ݙٹھی ہے، تیرے چہرے تے نور ݙٹھے نا، تاں میں مانوس ہویا، کوئی ہک انس جاڳیا ہے۔ اور مینوں میرے نبی دا فرمان یاد آئے، بھئی کوئی چٹی ݙاڑھی والا اللہ دے دربار وچ ہتھ چا کے منگے، تاں کریم خالق آہدے، میکوں بزرگ نوں خالی ولیندے شرم۔ ایہا وجہ ہے بھائی قیصر، اساں اپݨے بزرگاں توں دعائیں منگویندے، اساں اپݨے سفید ریش بزرگ، انہاں توں دعائیں۔ اور اڄ ہی یہودیاں تے مصیبت آوے تاں انہاں دے بزرگ بھائی جان کٹھے تھی کے دعاواں منگدن، انہاں دیاں قبول ہوندن۔ اللہ سفید والاں دا حیا کردے۔ جوان دی نسبت خدا بزرگ دی دعا جلدی سݨدے۔ ایں فرمان سݙوائیندے، اساں یکے مومن ہیں اور الحمدللہ اساں مومن ہیں۔ مومن او ہوندا وے جیڑھا صفات اچ مومن ہووے، جیڑھا عادات اچ مومن ہووے۔ اڄ کہیں کوں اپݨا ݙکھ ݙسو تاں بندے مر سے پہلے اپݨے وچوں قیمت چیندن کہ میں کتنا وچوں نفع کماوݨا۔ سلیمان ایمان دے 10 درجاں تے فائز۔ فارس دا ہئی، آتش پرست ہئی، جے سیدا تے آئے تاں ایݙا مرتبہ ملے کہ رسول آکھے، اے مناں دے درجے تے فائز ہوئے، اے ساݙی اہل بیت اچ۔ اور مہر صاحب تھوڑا مقام ہے جو جناب سیدہ بلاوے تاں چاچا سلیمان کر۔ رسول خدا ہے صحابی، صحابی جیݙا ہی مرتبہ ہووے، رسول دا نوکر ہے، رسول خدا بھائی سلیمان آکھ کے مخاطب۔ بزرگ ہئی، جوانی عیسیٰ کول، ضعیفی در سیدہ دی نوکری ہے۔ ایندا ݙکھ سݨ کے آہدے، فرمان ٹھیک سݨائے جو اللہ بزرگ دی دعا رد نہیں کردا، سݨایا ادھا ہی۔ مہر صاحب اگر بزرگ دعا منگے تاں وی دیر تاں ہوندی ہے۔ سلیمان آہدے او رکاوٹ بݨدے بندے دے گناہ، جیندی وجہ توں ساݙی دعاواں کوں دیر ہوندی ہے۔ ہو سڳدا ہے کہ میرے گناہ دی وجہ نال تیری دعا کوں دیر ہووے تے تیرا تاں اپݨے نبی دے فرمان توں یقین ہٹ ویسی۔ تاں دعا آکھی ہے، میں تیرے نال تجارت کرینداں۔ تجارت اچ کھلا اختیار ہوندا۔ جیڑھا بندہ قیمت وصول کرݨا چاہوے، پرلے دی مرضی دی بات ہے، خریدے نہ خریدے۔ آہدے دعا میں نہیں منگدا۔ اے جتھے کھڑے ہیں نا، اس ڳلی اچ ہک کریم دا دربار ہے۔ سخی لفظ چھوٹا ہے، سخی تہاݙے چ کئی ٻیٹھے ہوسن۔ جیڑھا اپݨی لوڑ توں، سخی واسطے امیر ہووݨا ہی ضروری نہیں۔ جیڑھا اپݨی بچت ہی ونڈ چھوڑے او سخی ہے۔ ڈکشنری ہے سخی ونڈݨ والے کوں آہدن۔ اے عطا کرن، اے کریم ہن۔ سخی جیݙا وݙا سخی ہووے، اوندے کول بندے کوں منگݨا پوندا ہے۔ جیڑھے صف تے ٻیٹھے ہو، انہاں کول نہ ہی منگو، عطا کر چھوڑو۔ جیڑھے عقیدت نال تشریف فرما ہو، سارا ݙینہہ تساں مہمان سݨن، ساݙا گھر ہے اور اساں اتھے آپ بانی ہیں اس مجلس دے۔ اور جیڑھے دوست احباب ٻاہروں آئے ٻیٹھن، حاجی محمد حسین قمی شاہ صاحب، یا دور دراز دے جیڑھے عزادار آئے ٻیٹھن، جیڑھے چہرے، فلک شیر صاحب، اے مہمان ہن مہر صاحبان دے، ساݙے ہی مہمان ہن، ساݙے بھائی ہن۔ مالک اجر کثیر عطا فرماوے۔ وطن دے، میرے خاندان دے ڈھیر افراد مجلس وچ ٻیٹھن، مالک تہاݙی توفیقات وچ اضافہ فرماوے۔ بھائی جان، آہدے اگر میں سفارش کراں، میں وکالت کراں، میں تیکوں بینائی لاہ کے ݙے سڳداں۔ وکالت کراں تے بینائی لاہ ݙیواں، میں کے شے ݙیسیں؟ تے بندہ، بھائی صاحب دعویٰ، بھائی مجاہد اس چیز دا کریندا ہے، قیصر بھائی، جیڑھی آپ میں تیری امانت ہے، جنہاں کوں میں دنیا نے کنڈ کیتی۔ امیر کائنات تاں ترائے طلاقاں ݙتیاں ہن۔ اے دنیا ایسی نامراد ہے۔ تے بازار اچ امام سجاد کول ہی آئی، تے مینوں قبول کر۔ تے امام فرمائے، جیکوں ݙاݙا طلاق ݙیوے، او پوترا نہیں بہا سڳدا۔ چاچا، آہدے مینوں کے ݙیسیں؟ آہدے لکھاں دینار۔ سلیمان آہدے دیناراں نال مطلب نہیں۔ بینائی لاہ ݙیواں، سودا میݙی مرضی دا، میݙے نال وعدہ کر، توں میرے نبی دا کلمہ پڑھسیں۔ ایہا ڳالھ میں وسدے ویلے دی کھڑا کرے۔ بزرگ معرفت نال اگر نعرہ ہی آکھے، کناں اکھاں اچ اتھرو ہن۔ کوئی خوش ٻیٹھے ہوندن، بھئی سید وسدے ہی تاں ہن۔ انہاں دے کرم، انہاں دے فضائل تاں اتنے نا جو کائنات رل کے نہیں بیان کر سڳدی۔ ایں آکھیا میݙا خاندان کلمہ پڑھسی، لیکن میری شرط ہے، اڄ ہݨے اسے ڳلی اچ ڈیرے دار، پنچایتی چہرے، فیصلے کرݨ والے بزرگ، پڑھے لکھے نوجوان احباب، بھائی جان ایݙا وݙا جو دعویٰ کیتس نا، وت پیو دھی کوں چھوڑ کے اٻاہلا ٹرے۔ تے میں جو اتنا بڑا دعویٰ کیتا ہے، ایمان دے 10 درجے رکھدا ہے، کوئی تھوڑا جیہا مقدمہ رسول خدا نوں تاں سݨا لواں۔ وت جݙاں انہاں نوں کوئی من کے تے وت عقیدت نال منگ لوے تاں قبول نہیں ہوویندی۔ آیا دربار اچ، مسجد نبوی اچ منبر ہے، منبر تے رسول موجود ہے۔ چاچو چار لائناں دا مقدمہ سݨائس۔ بادشاہ، ہک سودا کیتم، جنہاں نال کیتم، یہودی ہن۔ پیو دھی ہن، دھی نابینا تے رہݨ والے شام دے۔ تہاݙی معرفت کوں سلام ہے جنہاں دی لفظ شام تے۔ محمد جݙاں لفظ شام آئے نا، رسول خدا دی تعریف سنی شیعہ بچے ہی ڄاݨدے۔ مکتب دیاں کتاباں وچ پہلی تعریف سب سارے نبی دی سمجھائی ویندی، جو رحمت للعالمین، پتھر جھل کے دعا کرݨ والے۔ طائف دے کافر جو پتھر مارے نا، رسول دعا کرے۔ کوئی جو کوڑا سٹیندی آئی تے بیمار تھئی جج پچھݨ ڳئے نبی، جیڑھا کل جہان دی رحمت بݨ کے آئے۔ سلیمان دی ڳل سݨ کے چہرے تے جلال آئے۔ آہدن، سلیمان ہو کہ میری رحمت دا امتحان لوݨ آئے؟ تیکوں یہودی تے اوندی دھی اڄ بازار اچ ملن۔ میں محمد نوں اس گھڑی توں انتظار ہے، جݙاں دھی کوں رلا کے شام اچ پڄاں۔ وطن والے فرمائے نے، تینوں کیڑھا پتہ ہے جو شام نال ساݙا رشتہ ہے؟ اللہ رحم فرماوے تہاݙیاں آوازاں تے۔ تہاݙی تاں ہائے نکلی ہے، سلیمان دا وجود کمبݨ لڳ پیا۔ آکھے نے کمب نہیں، برتن اچ پاݨی بھر، جلدی کر، میرے حسین دا سݙا۔ سلیمان آہدے میں پاݨی بھریا، بچپن سخی حسین دا، 5 سال ظاہری سن دربار اچ آئے۔ آہدے میں حیران ہویا، جوانی عیسیٰ کول، ضعیفی در سیدہ تے پئی گزردی ہے۔ او میجا جی سید آہدے حیران ہویا، حسین دربار اچ آئے، نانے تعارف نہیں کرائے، نانے او مقدمہ نہیں سݨایا جیڑھا میں سݨایا۔ اشارہ کر کے آکھیس بچی ویندا پئے؟ ہاں نانا۔ حسین، مدینے دی نہیں، اے شام دی وستی ہے۔ توں تاں ڄاݨدا ہے جو شام نال تیری بھائیوال دا رشتہ ہے۔ اے یاد محمد والے ہتھ برتن وچ پائے، جیڑھا حسین دے ہتھاں تے پاݨی آئے۔ او اکھاں نال مس کیتا، ہتھ مس ہوئے، بینائی ملی، بینائی ملی تے یہودی مسکرایا۔ حسین بھائی کیسے روندا ہے دربار چ ٻہہ۔ ظاہری سن کتنا ہے؟ 5 سال۔ اچھا، منگݨا آندا ہووے، سوال کرݨا آندا ہووے، اتھے ٻہہ کے منگیا کر، جھولی پھیلا کے ٻیٹھا کر۔ پتہ نہیں کیڑھے مومن دی ہائے تیری قبول ہو جاوے۔ اتھے کیتی ہوئی ہائے بھی آمین وچ بدل ویندی۔ منگیا کر۔ حدیث موجود ہے، حسین دے ذکر وچ منگی ہوئی دعا اللہ جلدی قبول۔ کہیں دا کوئی مریض ہووے، کوئی تکلیف نال ہووے، کہیں دا کوئی پردیس ہے، اللہ ناصر کوں ٻچڑا ݙیوے، اوکھی حاجت منگی۔ عزادارو ماتمیو، اس نوں منگݨ دا ول آندا ہے۔ کلمہ پڑھیس، عمامہ لہائس، ہݨ یہودی نہیں رہیا، ہݨ رسول دا امتی ہے۔ کلمہ پڑھ کے عمامہ لہائس، قدماں چ رکھ کے آہدا، احسان لائے، ناممکن نوں ممکن چا بݨائے۔ مولا پتر ہوندا نا، رسول خدا نوں پیا آہدا، تاں میں ایکوں شام لے ونڄاں۔ اے ہے دھی، اے ہے غیرت۔ میرے خاندان دے لوک کلمہ پڑھ ہی لوین تے دین توں واقف نہیں۔ احسان لاؤ، میری دھی نوں گھر نوکرانی رکھو۔ اگر تائیں میں نوکری کرݨی وی ہووے، ساکوں ضرورت کہیں دی کرݨی پئی ونڄے، لاپڑی ݙیوے، نہیں تاں نوکری بندہ کریندا ہے گزر بسر، جیوݨ واسطے، رہن سہن واسطے۔ بندے اجرت طے کریندن تے وت نوکری کریندن۔ اے آہدا میں صاحب ثروت ہاں، میں امیر آدمی ہاں، میں دولت مند ہاں، مینوں دنیاوی لالچ نہیں۔ میری دھی تہاݙے گھر دا کم عبادت سمجھ کے کرسی۔ میکوں دنیا نہیں چاہیدی۔ میں صاحب ثروت ہاں۔ صاحب ثروت بڑے آدمی کوں آہدن، دولت مند کوں آہدن، امیر آدمی کوں آہدن۔ آہدے تساں کریم ہو، تہاݙے کرم دی انتہا ہے۔ اگر تہاݙا اجرت ݙیوݨ تے دل ہووے تاں اجرت میری مرضی دی۔ میری بیٹی کوں تہاݙے ویڑھے چ قرآن اور شریعت دا درس ملے۔ اجازت مل ڳئی۔ پیو بھائی جان شام ونڄ خوشیاں کیتیاں۔ 3.5 سال دی ٻچی سیداں دے صحن اچ قدم رکھا۔ ہݨ کریمی سوہݨے بیساکھ دا ہے نکلسی۔ جناب سیدہ ایکوں چایا، ہاں نال لایا، رخسار دا بوسہ لے کے پچھیس، دھی تیرا ناں کے؟ تیں کتنی توجہ کیتی ہے، میں تیری ہائے توں اندازہ کراں۔ توتلے لہجے اچ ٻولی ہے، سئیݨ، ماء پیو میݙا ناں ہندل ہے۔ بھلا ہووے یار، بھلا ہووے، تساں حق ادا کر چھوڑو۔ اللہ رحم فرمائے، اللہ تیریاں اولاداں تے رحم فرمائے، اللہ تیریاں آوازاں تے رحم فرمائے۔ جوانی ہووݨا، بھیݨاں دے نصیب ہووݨا۔ جیکوں سمجھ آ ڳئی ہے جو میں پڑھݨا کے چاہنا، میں بازار دی سطر سݨاوݨی کیڑھی چاہنا۔ شیعہ سنی کٹھے ہو، سارے مکاݨے شامل ہو۔ تے مالک توفیقات اچ اضافہ فرماوے بھائی مصطفیٰ دے، بھائی حسنین مہدی دے۔ اللہ انہاں دی نسل اچ عزاداری منتقل۔ بھائی اظہر دی مالک زندگی دراز فرمائے۔ دعائیں تاں کریندے جݙاں ساݙی کوئی ٻاہر کوئی اوکھی بݨے نا، تاں وت فوراً توں پہلے۔ کل میݙے دوست ہن، بانی انہاں دی مجلس ہئی، سرگودھے انہاں دا مسئلہ ہئی۔ نظر نہیں آئے، میں شکریہ ادا کراں۔ اتھوں ٻہہ کے کم کیتا نے۔ اے ماݨ ہوندا ہے ہر کہیں کوں۔ مومن وسدے ہوون نا، مومن اچے وسدے ہوون نا، ولا وسیب ہمسائے ماں ڄائے، ایویں اپݨے لڳدن۔ اور جتنیاں کدورتاں ساݙے چ نہیں ہووݨیاں چاہیدیاں۔ مالک جتنے بھی عزادار تشریف فرما ہو، مالک تہاکوں تا ظہور امام زمانہ آباد رکھے۔ اللہ تہاݙیاں میݙیاں بانیان دیاں مشکلات آسان فرمائے۔ حسنین بھیݨ سݙیا، علی دی چھوٹی دھی بھیݨ سݙیا۔ جݙاں عالیہ کوں ملݨ ٹری ہے نا، اے چھوٹے ٻچے مجلس وچ ٻیٹھے، انہاں دی فطرت وچ مہر صاحب سوال ہوندے۔ عالیہ کوں ملݨ ٹری، ایں سلام کیتا تے بی بی the ڈھا نکلی۔ بات سمجھ آئی، نتیجے تے ہر بندہ عبادت کرنے سی۔ پہلی ملاقات بھائی جان سیدہ دا سلام، بی بی the ڈھا نکلی۔ میں پڑھدم، بی بی زمین تے لکیرے۔ حافظ صاحب میکوں روکیا، حالانکہ زمین تے لکیرے ساݙے ٻچے مریندے۔ اے بتول ہے، درس الہیہ دی تعلیم یافتہ۔ ایکوں ݙیکھ کے بی بی بھائی نے بازار دا نقشہ بݨایا۔ جیندا ذہن شام ہووے۔ ایں سلام کیتا تے سئیݨ دی ڈھا نکلی۔ جیڑھا بندہ فجر دا صف تے ٻیٹھے تے نہیں رہندا، اگر توجہ چ ٻیٹھے تے ہائے نکل ویسی۔ بیوی دی دھاں نکلی تے نوکرانی ہتھ چا ٻدھے۔ سئیں چھوٹا، سئیں میں ملݨ آئی ہاں، میں مہمان ہاں۔ ماء تیݙی دھی سݙے، بھراواں بھیݨ سݙے، کیتا میں سلام ہے۔ تیݙی دھاں کیوں نکلی ہے؟ سئیں آہدی ہے، میں عام ٻچی نہیں، میں بتول ہاں۔ میں درس الٰہیہ دی تعلیم یافتہ ہاں۔ میں تیݙے قیامت تک دے حالات انج پئی ݙیہدی ہاں، جیویں ہتھ دی ہتھیلی ہووے۔ تیں سلام کیتا ہے، میں عالیہ نوں ہک موڑ نظر آیا۔ پہلا ہووے، میں تیرا ذہن شام لے کے آؤں۔ اللہ ہے تیرے۔ شالا دنیاوی غم وچ کدی نہ آئے۔ بی بی پہلی ملاقات ہے، موڑ کیڑھا؟ سئیں آہدی ہے، اگر میں تیکوں موڑ ݙساواں نا، تیݙی زندگی جیڑھی پریشانی اچ گزرسی۔ بس اتنا یاد رکھیں، تیکوں بینائی ݙیوݨ والا میرا ویر حسین۔ سئیں فرمایا، اتنا یاد رکھیں، جئیں تیکوں اعجاز اور معجزے نال اکھیں ݙتیاں، او میݙا بھرا حسین۔ ساݙے علاقے اچ بڑا نام ہے، بڑے مقبول ہن۔ انہاں ݙیریاں تے انہاں پڑھے، فردوسی پاکستان، بابا نظر جھنڈیر، جھنڈیر خاندان دا بڑا نام ہے ذات۔ جنہاں بزرگاں انہاں کوں سݨے، او تائید کرسن۔ انہاں دا بحر دے رنگ اچ فضائل بیان کرنا اور شاعرانہ انداز ہے انہاں دا۔ منقبت ہے انہاں بیان کرنے دکھ۔ ہک شعر دا جن خان ترجمہ۔ او پڑھدے ہن بھئی سیداں دے ویڑھے اچ ݙو نوکریاں کیتیاں۔ برتن دھوتس، جھاڑو ݙتس، کجھ عرصہ۔ چونکہ اے کریم اتنے ہن، اے آوݨ والے حالات توں واقف ہن۔ جے جھاڑو ݙیندی ہئی تاں بی بی منع کریندی، جے برتن دھوندی ہئی تاں بی بی منع کریندی۔ ہک ݙینہہ جو سئیݨ منع کیتا نا، تاں جی اٹھ کھلوتی، بی بی اے میری عبادت ہے، اے میری نماز ہے، مینوں میری عبادت توں منع کیوں کریندی؟ سئیݨ آہدی ہے، میں بتول ہاں، میں تیکوں جھاڑو ݙیندا ݙٹھا ہے، او اچیاں دیواراں نظر آئیاں۔ ہک وقت آسی، توں ملکہ بݨ کے تخت تے ٻہسیں۔ بی بی آہدی ہے، میں نہ چاہندی، جݙاں ملکہ بݨ کے ٻہویں نا، تیکوں ساݙے گھر دی نوکری لا۔ بھلا، بھلا۔ جیڑھے شامل ہو، وقت دا انتظار نہیں کریں۔ جیڑھا ݙینہہ اجمل چڑھے اس لہہ ونڄݨے، وقت انتظار نہیں کریں۔ بابا جی، انشاءاللہ 16 کوں نوکری ہوسی۔ بابا ناصر شاہ صاحب، بانی دی حیثیت نال سیدزادہ، جتنے بھی سید ہو، بات وسدے ویلے دی آئی، قریب توں میں ویݨ کرݨ لڳا۔ جعفری صاحب، ہر عزادار دی اکھ اچ آنسو۔ عزادارو، ماتمیو، رسول خدا چونکہ جݙاں دنیا توں پردہ کیتا ہے، امام مظلوم دا ظاہری سن 7 سال ہے۔ رسول خدا دنیا توں پردہ کرݨ لڳے، 11 ہجری آئی۔ دھی سیدہ کوں پارتا ݙتا۔ 3 مہینے بعد، ایہا ہجری 11، 13 جمادی الاول یا 3 جمادی الثانی، 75 یا 95 ݙینہہ دا فرق ہے۔ بتول دنیا توں پردہ کر ڳئی۔ جݙاں جناب سیدہ نے پردہ کیتا، ہسٹری ہے، امیر کائنات کوں ایندیاں پارتاں ݙتیاں۔ ادواری صاحب، اے جیڑھا 11 توں 36 ہجری دا دور ہے، استاد پڑھے لکھے، تاریخ نال واسطہ رکھݨ والے سارے ڄاݨدے ہو، اے خلفاء دا دور ہے۔ 25 سال دا عرصہ بڑا اوکھا امیر کائنات نے۔ نہج البلاغہ اچ مولا دا خطبہ فرمیندے نے، میں 25 سال انج گزارن جیویں کہیں جوان دے حلق اچ کنڈا ہووے۔ اور اس عرصے اچ جݙاں ہی روندا ہئی، زخمی سیدہ دے زخماں کوں روندا ہئی۔ ڈھیر بزرگ ٻیٹھے، ہک جملہ میݙا بابا پڑھدا ہئی، بھئی نماز واجب توں بعد جݙاں امیر کائنات تعقیبات مصلے تے ٻہندے ہن نا، ید اللہ ہتھ مل مل کے روندے ہن۔ میریاں سینکڑاں مجلساں بھائی جان ہو ڳئیاں۔ منظور بھائی، ہک ݙینہہ جو سلیمان پچھیا ہے نا، اے ید اللہ ہتھ کیوں ملیندے؟ انہاں ہتھاں تے اللہ فخر کردا ہے۔ اے جݙاں ہی اٹھے دشمن خدا واسطے اٹھے، اے جݙاں ہی اٹھے دشمن رسول واسطے اٹھے۔ سلیمان دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے، تیرے کول کیویں لکاواں؟ ہتھ ید اللہ والے ہن، تلوار ذوالفقار ہئی، زنگ کوئی نہیں لڳا ہویا، لیکن علی ویہدا رہیا تے بتول نوں اجر ہویا۔ میں سخت الفاظ چناؤ نہیں کیتا، لیکن اشارتاً مولا کیݙے اوکھے اے وقت گزارے ہوسن۔ نبی فرمایا ہے، سنی شیعہ بھائیوں، اے سوال ٻالاں تے کریندن، بھئی ایݙا جو شجاعت دا مظہر، ایݙی طاقت دا مالک تے کیوں نہ تلوار چائی؟ جیندی لکھاں تے تک ناہی پوندی، 70 بندے دے خلاف علی کیوں نہ لڑے؟ رسول خدا دی بھائی مصطفیٰ وصیت ہے، تلوار نہ چاویں، جیویں ٻئے نبیاں دیاں محنتاں چھپیاں۔ اے لوگ میرا نام کلمے اور اذان وچوں کڈھ چھوڑیسن۔ انہاں خانہ کعبہ مرکز ہے تجارت دا، انہاں چابیاں واپس، انہاں میرے ٹرݨ دا انتظار کیتا ہے۔ یا علی صبر کرے۔ عزادارو ماتمیو، بس اے جوان ہوئی ہے، قلم شریعت دی چا کے ایندے پیو کوں خط لکھے نے، بھئی تیری بیٹی جوان ہے، اینوں لے جا، ایندا عقد کر۔ خط ملیا تے پیو لوݨ آئے۔ پردیساں اچ تہاݙے ٻچے پڑھدے۔ او یار، پیو ماء پھردے ہوون نا، تاں ٻاہر دے ملکاں تائیں اولاداں کوں پڑھین۔ ڈھیر میں ہن ایسے ٻچے ٻاہر دے ملکاں تک پڑھن۔ چین تک ساݙے بلوچاں دے ٻال پڑھن ڳئے۔ جݙاں پردیس اچ بے غلام بس وارث لوݨ ونڄن نا ٻچے کوں، ویسے اوکوں گھر دی تانگھ ہوندی، اوکوں سامان یاد نہیں ہوندا۔ 3.5 سالاں دی آئی آئی، اڄ جوان ہے، امیر کائنات خط لکھے، پیو لوݨ آئے، خوش ہو کے پیو نال ٹرݨ دے بجائے پریشان ہو ڳئی۔ استاد جی، آہستہ آہستہ ٹردی دروازے دے اندر کھلو کے پیو نوں پئی آہدی ہے، بابا مرضی نال آئے؟ حیران ہو کے ہندا دا پیو آہدے، اتنا عرصہ جو ہوئے تینوں گھر دی یاد کدی نہیں ڳئی؟ پیو کوں پئی آہدی ہے، بابا کیڑھا گھر؟ توں چھوڑ کے ٹریا اوں، جناب سیدہ میکوں دھی سݙیندے۔ بابا اے بڑے کریم ہن، بڑے لجپال ہن۔ حسنین مینوں بھیݨ سݙیندے۔ علی دیاں دھیاں جو میکوں بھیݨ کر کے سݙیندے۔ میری دھی، میں آپے نہیں آیا۔ بادشاہ علی دا خط ملے۔ جے بادشاہ دا حکم ہے پھر اجازت ݙے، میں اجازت لے لوں۔ ہک ہک کوں ملدی آئی۔ آخر تے عالیہ سیݨ کوں ملی۔ بی بی ہن ٻیٹھی رہی، نمازی تشہد اچ پڑھدے۔ کاندھی آ کے سلام کیتا۔ ایں سلام کیتا، سیݨ دی دھاں نکلی۔ بی بی the دھاں نکلی، چادر لہا کے سیݨ دے قدمیں اچ رکھی۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، بی بی، میرے ونڄݨ کوں پئے روندے ہو؟ میں ضد کریندی ہاں، میرا بابا خالی ول ویسی۔ سیݨ آہدی ہے، تیرے ونڄݨ کوں نہ پئی روندی۔ اوہو موڑ عالیہ نوں وت نظر آیا۔ جئیں بندے ابتدا توجہ نال سݨیے، بی بی، او موڑ کیڑھا ہے؟ میری تاں زندگی پریشانی اچ گزرسی۔ سیݨ آہدی ہے، جے برداشت کریں تاں سݨ، کافی دے، منوں ان کتاب دے جملے۔ فرمایا، جگر تے ہتھ رکھ، توں ہیں خوبرو، ویندی پئی وطن شام، حاکم شام پتر یزید واسطے تیرے پیو توں منگسی تیرا رشتہ، او ڈھیر ساریاں ریاستاں دے ہن مالک، تیرے پیو نہ نہیں کرنی، تیرا ہتھ رکھسی یزید دے ہتھ تے، توں بݨسیں شام دی ملکہ، توں بخت امن آرام وچ مصروف ہوسیں، تیرے کناں تے آواز آسی، پتھر مارو باغ دی۔ اللہ ہووے یار، اللہ تیری ہائے تے رحم فرماوے۔ او لا کے رووݨ والے بندے اپݨے جنازے وچ روندے۔ میں تاں ڳل وسدے ویلے دی نہیں کیتی بھائی جان، کوئی بڑی روحانیت ہے، مالک فرمائے۔ ہاں، تیرے کناں تے آواز آسی، پتھر مارو باغی دیاں بھیݨیں۔ کوئی استاد عربی ٹیچر دوست ہووے نا، اوندے کولوں معنی پچھائے، بھئی عربی اچ لفظ باغی، اے کتنا سخت جملہ ہے۔ عزادارو ماتمیو، بس دل ݙکھاوݨا تاں مقصد نہیں۔ میں قریب توں بھائی مصطفیٰ، ہر بندے دا ذہن بازار اچ ہے۔ اور میں مطمئن کھلوتا۔ تساں میری بات توجہ نال سݨیے۔ بزرگاں دعا کیتی، جواناں عبادت کیتی۔ وقت بدلیا، حالات بدلے۔ ہندا وس پئی، عالیہ اجڑ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ کنیز وس پئی۔ میں نوکر ہاں بھائی جان۔ میں جݙاں اے سجا خان اچ مجلس پڑھݨ آیا نا بھائی، مہر صاحبان رکین نے، بھائی رضوان بڑا ادب نال پڑھے۔ بازار دے وچ جتنے سخت جملے، کوئی ایسا سخت جملہ استعمال نہ کرے جیڑھا عزاداراں دا دل ݙکھاوے۔ پردے چ آئے وارث ماواں سیدزادیاں، 28 رجب مدینہ چھٹاں، 3 نوں مکے پہنچیاں، 4 مہینے بتول دی اولاد اللہ دے گھر نوں، خانہ کعبہ نوں امن دی جھا سمجھ کے پناہ لئی۔ 8 ذی الحج نوں حج عمرے وچ بدلیا، 2 کوں کربلا پہنچے۔ 8 ݙینہہ، اے میں شعر، 8 ݙینہہ نینوا نوں معلیٰ بݨاوݨ واسطے اولاد سیدہ کربلا وچ مہمان رہے۔ 6ویں کوں پاݨی بند، دیگر 6 دا اے ویلا ہئی جیلے پاݨی بند ہو ڳیا۔ 3 تے 9 لفظ کٹھا ہوندا رہیا۔ علی اکبر اذان آکھی تے بتول دے باغ تے لٹ پئے۔ بھلا ہووے یار، سیدہ تیݙی ہائے قبول کرے۔ میں لفظ لٹ آکھا ہے، تیݙی ہائے نکلی۔ مینوں نہیں پتہ، شخصاً میں نہیں ڄاݨدا جو مجلس سید کتنے، پردے چ ماواں سیدزادیاں کتنیاں۔ اگر رووݨ واسطے پڑھاں، میں علماں آلے دا مجرم، میں 12ویں دا مجرم، لیکن بات پہنچاوݨ۔ پنجویں امام توں ہک روایت ہے شاہ جی، بھئی عاشور دا ݙینہہ آل محمد دے گھر تے ایݙا سخت، ایݙا اوکھا، جو ہر مصیبت پہلی نال وزنی ہے۔ اذان توں بعد لٹ شروع ہوئی۔ 50 صحابی شہید ہوئے نے فجر دی نماز۔ تیرے میرے گھر ہک قضیہ ہووے تاں 3 ݙینہہ ورثا روندے۔ اڄاں اصحاب دے ویݨ مکے نن، جیندا کل جشن منائے نے، انہوں برچھی کھا۔ جیڑھے کڑیل جوان علی اکبر دے ماتمی بیٹھے ہو، اڄاں ہائے اکبر دے ویݨ مکے نن، جو سہرے آلے دی لاش تے گھوڑے پر۔ اڄاں حسن دے یتیم واسطے پردہ دار روندے پئین جو عالیہ دی جوڑی توں زین لہہ۔ عالیہ دی جوڑی کوں، عالیہ نوں پرچاوݨ آئے پردہ دار۔ عباس مولا دے بازو قلم۔ اڄاں برقعے دے ویݨ مکے نہ آئن جو علی اصغر نوں ترائے نوکاں لتھی۔ بڑا ہی کوئی امیر ہووے جیندی اڳلی سطر تے ہائے نہ نکلے۔ اتھے علی دی دھی روایت کریندی ہے، بی بی آہدی ہے، مینوں بھرا دیاں 13 ضرباں اس ویلے بھل ڳئیاں جو میں 70 قدم توں ویندی کھلی ہم، جیلے کمینے نیزے نال میری چادر۔ آوݨ والی ہر مصیبت پہلی نال وزنی آئی۔ کہیں ہائے کیتی ہے، کہیں دا ہتھ سر تے آئے۔ بڑا ہی کوئی امیر آئی جیڑھا اس تے ہائے، اس توں کوئی وݙا مصائب ہوسی، عالیہ دے برقعے توں کوئی وݙا ݙکھ ہوسی۔ جیڑھا غیرت مند عزادار ہے، جیندی ہائے نہیں نکلی۔ عالیہ دی چادر نال عمر سے وݙا ظلم ہے۔ بی بی دے ہتھ نوچ۔ اس نال وݙا ظلم۔ وطن سخت نہیں سݨدا، میں پڑھیا کدی نہیں، لیکن اشارے دی میں اجازت ݙیساں۔ 11 کوں مقتل اچ آئی ہے، جݙاں آئی ہے تاں لباس کالا، جݙاں اٹھی ہے تاں رنگ لال۔ کدی ہک بھرا ہووے، تو میں رعایا بیٹھا ہووے نا، تے مر جاوے، اوندی بھیݨ کول ہی سردار جنازہ کھس کے پڑھسی۔ بھیݨ سوکھا جنازہ نہیں ݙیندی۔ نو بھراواں دے بے کفن لاشے مقتل اچ عالیہ نہ مرضی نال آئی، نہ مرضی نال اٹھی۔ جیلے اٹھی ہے، تیری دادی دے لباس دا رنگ لال۔ اپݨی زندگی تک اس روایت دا ذمہ دار ہاں۔ عدامت الثاقب والے نے لکھیا ہے، جݙاں مقتل چھوڑیس نا، تاں بن پلاݨے اٹھ۔ امام سجاد، غیرت اللہ لقب ہے۔ میں بڑا حیران ہاں، میں پڑھ کے حیران ہاں۔ پتہ نہیں توں کیویں وصول کریں۔ تہاݙے ذہن اچ آندا ہوسی نا، بھئی امام زین العابدین مرد ہن تے پردے داراں کوں چڑھیندے ہوسن۔ یار، بن پلاݨے اٹھ تے تہاݙے ہی تاں کوئی ایہو جیہا جوان کوئی نہیں جیڑھا بن پلاݨے اٹھ تے چڑھ کے لہے۔ جیڑھے پراݨے بندے بیٹھے ہو، گواہی چا ݙیو، کوئی جوان نہیں چڑھ سڳدا۔ ہاں، اگر اس تے پلہاݨ ہووے، مرد ہووے، مستور ہووے، اوں چڑھݨا ہووے، لہݨا ہووے، او محتاج ہے سہارے دا۔ سجاد دے ڳل اچ طوق ہے، پردے داراں دے ہتھ رجھے ہوئے، ساریاں نوں عالیہ چڑھائے۔ اس عالم تے تیرا ڈھیر یقین پختہ ہووے نا، تے علم عباس دی عزت دی قسم ہے، بھائی مصطفیٰ اوندے سر تے قرآن رکھے، علم اوندے ڳل اچ پا کے، میں سوال چھوڑ کے جا رہے، آکھے ذاکر غلط، آکھے میرا خون تیرے تے معاف ہے۔ امام سجاد کوں مہر صاحب بی بی عالیہ چڑھائے۔ فضہ ڈائی نہیں، فضہ کوں عالیہ چڑھائے۔ اتھے راوی آہدے سمجھ نہیں آندی، عالیہ نوں چڑھاوݨ نجف وچوں علی آیا ہے یا بقیع وچوں حسن آیا ہے۔ کوئی امیر ہووے یار، جیڑھا ہائے نہ کر سڳے، جیڑھا ہتھ رکھدا ہووے سینے یا۔ عزادارو، فطری تقاضا ہے، بندے جنازے والے گھر ہی مسلسل رو رو کے تھک پوندے۔ داد پہنچاوݨ، بستر تے میݙے لفظ یاد آسن، تیری اکھ وضو کریسی۔ جیلے سارے سوار ہو ڳئے نا، اس ویلے جس اٹھ تے بی بی سوار ہوئی، اے نویل اٹھ ہن۔ انہاں تے راوی آہدے کدی کوئی سفر واسطے سامان نہیں لڳے۔ انہاں دی اے سوچ ہئی جیڑھیاں بچ ڳئیاں، او شام دے رستے تک مک ویسن۔ بھورے رنگ دا، فارسی اچ خاکستری بھورے کوں آہدن، بھورے رنگ دا اٹھ ہے، جیندے تے بھائی جان انہاں جناب عالیہ سوار ہوئے۔ چاچا، ایں اٹھ نے ہر اٹھ دی گردن نال گردن ونڄ رلائی۔ جیندا ذہن شام ہے، بے ساختہ ہائے نکل ویسی۔ اٹھ جو کوئی ڳل کریندا نا تاں اٹھ دھاڑاں مار کے روندے ہن۔ بندہ کہیں مریض نوں پچھݨ ٹر ونڄے تاں دکھ ودھ ویندے۔ جݙاں حیوان روندے نا، اس ویلے بتول وقت دے امام توں پئی پچھدی ہے، ہر ذی روح دا امام ہے۔ سجاد، حیوان آکھیا کے ہے جو سارے رووݨ لڳ ڳئے؟ اس ویلے امام آہدے، پھپھی مبارک ہووی، تیکوں امت نہیں سنڄاتا، تیکوں اللہ دے حیوان پہچاݨ ڳئے۔ ہر اٹھ نوں پیا آہدے، آرام نال اٹھائے، میری کݨ تے عالیہ سوار۔ اللہ تیری ہائے تے رحم فرمائے، اللہ تیرا ماتم قبول فرمائے۔ بھلا کھلا کے رووݨ والا، میں نوکر ہاں چاچا، میں ہر عزادار دا نوکر ہاں۔ آرام نال اٹھائے، میری کݨ تے عالیہ سوار۔ بھائی جان، اس اٹھ اتنا حیا کیتا ہے۔ شام دے قریب آ کے میری سائݨ آکھیا، تیں دی طاقت ہے جیڑھا مینوں لے جاویں؟ آہدے نہیں، 9 میل ٹرائے نے۔ راوی آہدا ہے، اس اٹھ نوں آ کے کمینے چابک مارے۔ آہدا سخت پڑا امام زمانہ دا مجرم، اس دوآ چابک مارے۔ آہدن میں تاں تعداد کھڑا ڳݨنا، وطن والے جگر تے ہتھ رکھا، اتنا مارے نے، ایندی جلد پھٹی ہے، ایندا خون زمین تے آئے۔ اللہ دے حیوان دے زخم وچوں خون دا جاری ہووݨا۔ تے نال والے اٹھ آکھیا، ٹردا کیوں نہیں؟ اتنا ظلم پیا سہندیں۔ آہدے کیویں ٹراں، میری کݨ تے عالیہ نماز پئی۔ مرحبا، مرحبا، اجرکم یا سید۔ بھلا ماتم کر کے رووݨ والے، اللہ تیریاں آوازاں تے رحم۔ بھلا ہو، بھلا کھلا کرو۔ میں آہداں جیڑھے سوار ہو، قومی شاہ جی، بھائی مصطفیٰ، جتنے زائر ہو، جنہاں جہازاں تے سواریاں کیتیاں، 4، 4.5 گھنٹے دی فلائٹ تے بندہ جہاز اچ لہندا تے تھک پوندے۔ حاجی صاحب، جوان بندے لہہ کے گلہ کریندن، 1600 میل بن پلاݨا اٹھ۔ کمینے دا حکم ہے جو ہݨ پیدل آوے۔ جیں ہائے کیتی ہے، شالا اللہ شام لے جاوے۔ اے شام، اس دیگر دا صدقہ، جݙاں شام ونڄے کلھا نہ ہووے۔ دھیاں نال ہووے، بھیݨیں نال ہووے، ماں نال ہووے۔ او با یار ونڄ ویکھے جیڑھا سجاد پردے داراں نال عبور کیتا۔ 9 میل ٹرایا نے، 9 میل 15، بھائی مجھے 16 کلومیٹر بݨدے، ترائے دے بابو صاحب تے کھڑا ہے۔ چاچا چٹی ݙاڑھی آئی، پیراں اچ جیڑھے ٻچے بچ ڳئے انہاں دے پیراں اچ نعلین کھلے۔ جیڑھے یتیم بچ ڳئے انہاں دے پیراں اچ نعلین کھلے۔ ترائے ݙیہاڑے بابو شاہ تے کھڑا ہے۔ 18 جیٹھ یاسین بھائی، 10 محرم ہووے تے ہاڑ دی گرمی ہے، جݙاں شام پہنچے، حالانکہ سرد ملک ہے، ہاڑ اچ پتھر ہی تپ ویندے، ننگا پیر زمین تے نہیں رکھ سڳیندا۔ جتنے علی ولی اللہ پڑھدے ہو، جتنے ماتمی عزادار، زندگی ہے جیڑھا بندہ ہائے نہیں کر کے رنا، انہاں ہائے دی دعوت ݙیوݨ لڳا۔ یتیم سایہ منگدے ہن، ماواں آہدیاں ساݙے پیراں تے پیر رکھ۔ وطن آلیو، ٻال ماواں دے پیراں تے پیر رکھے نا، مٹی تے بھرا دا ناں لکھ کے کربلا دا منہ کر کے آکھیا، تیری نبھ ڳئی، بھیݨ رل ڳئی۔ حسین تبلیغ سݨاواں یا تیرے رلے یتیم سنبھالاں۔ بھائی جان سیدو، عزادارو، ماتمیو، ساݙے تے سوال کرن، ترائے ݙیہاڑے کیوں کھڑا ہے؟ ترائے ݙیہاڑے کیوں کھڑایا نے؟ استاد جی، تساں تاں ڄاݨدے ہو نا، جیڑھے روندے ٻیٹھے، جیڑھے سوال کریندے، جیڑھے میرے سنی بھائی مجلس اچ آئے ٻیٹھے۔ آہدے شیعہ مٹی اچ ٻہہ کے روندن، ماتم کرن، گریہ کرن، رو رو کے نہیں تھکدے۔ تجسس کیتا کرو، اے مر کیوں نہیں ویندے؟ قمیاں دیاں دھیاں یزید کوں خط لکھے۔ اے جیڑھیاں تیرے شہر دے ٻاہروں کھڑیاں، اے عام نہیں۔ علی بادشاہ دیاں دھیاں، میں کھڑا ݙیاں، حسین بادشاہ دیاں بھیݨیاں۔ توں تاں ڄاݨدا ہیں جو احد تے بدر اچ علی ساݙے کیسے کیسے جوان مارے، اساں علی توں بدلے نہیں لے سڳیاں۔ اڄ قسمت نال اوندیاں دھیاں شام آئیاں۔ ہک کمینی عورت لکھیا، میں چھت پتھراں نال بھری۔ میرے بوہے تے آسی نا، تاں میں پتھر سٹیساں۔ اللہ ٻیٹھیاں دے نیک نصیب بݨاوے۔ ٻئی آہدی ہے، میں ڈھیر سارے پراݨے کپڑے، میں کپڑیاں نوں اڳ لیساں، میں بھا دے شعلے سٹیساں۔ ساݙی ٻئی آہدی ہے، میں ڈھیر سارا پاݨی گرم کریساں۔ تریجھی آہدے، سج ڳئے بازار۔ علی دا پہلا قدم بازار اچ، اعلان ہوئے، پتھر مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئی۔ وطن والے، ہر کہیں اعلان سݨے، جیویں ہندا سݨے، کہیں نہیں سݨے۔ جئیں بندے ابتدا توجہ نال سݨی ہے، آرام پئی کریندی ہئی، آرام بھل ڳئے، پیراں تلوں زمین نکل ڳئی۔ اٹھی ہے، دوڑی محل دے دروازے تے آئی ہے، در کھولݨ لڳی ہے، عالیہ دی منت یاد آئی، اپݨے آپ نوں آہدی ہے، نہ ویندی بازار، متاں سئیں ناراض ہوئے۔ اللہ رحم فرماوے یار، امیر بݨ کے نہیں، عزادار بݨ کے، بھائی چا کے بندے اپݨے جنازے تے روندن، بھیݨاں دے نصیب ہو، ماں پیو دے نصیب ہو، جوانی ماݨ۔ جتنے عزادار پئے کھلاندے ہو، میں نوکر ہاں، نہ ویندی متاں سئیں ناراض ہو۔ او جوان ماتمیاں اٹھی دوڑی، محل دے دروازے تے انتظار اچ رک ڳئی، لحظہ کھڑی رہی، لحظے توں بعد دوستا کوئی۔ جتنے بندے مجلس اچ مکاوݨ شامل ہو، سارے امیر نہیں، سارے غریب نہیں۔ بھائی جان، جنہاں دے گھر نوکر نوکرانیاں کم کریندیاں، مجلس مکے گھر ونڄائے، تیݙے نوکر دا جرم نہ ہووے، پکا منہ کر کے جھڑک ݙیوائے۔ تیرا نوکر ڳئے گزرے دور اچ تیرے نمک دا حیا کریسی۔ ہک لحظے توں بعد سیدہ دا دستہ کوئی چار کنیزاں محل اچ داخل ہوئیاں۔ سینکڑاں مجلساں میرے حصے دیاں صدر تے ہو ڳئیاں۔ عتبہ نامی کنیز کھلے ہوئے وال، ہیندا ہتھ نپیا ہے، نوکرانی جرات نال ہتھ چھڑایا ہے۔ دو قدم پچھاں ہٹ کے آہدی ہے، ہتھ نہ لا، تیرا شوہر نہ۔ اللہ ہویا یار، جے ابتدا توجہ نال سݨی۔ میں نوکر ہاں بھائی جان، میں نوکر ہاں، تیرا شوہر ظالم ہے، توں تاں سݨ کے رونا ہے۔ آہدی ہے، زبان سنبھال، توں نوکرانی، او بادشاہ ہے، جنہوں تیں ظالم آکھیا ہے۔ آہدی ہے، جیڑھا جرم تیں کیتا ہے، تیری سزا قتل بݨدی ہے۔ آہدی ہے، بے شک قتل کرا، پر میں سچ آکھیا ہے۔ ہک لحظہ پہلے میں بازار چ پئی گزردی ہم، اعلان ہوئے، پتھر مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئیاں۔ ہݨ ویکھیا ہویا حال پئی سݨیندی، آہدی ہے، حیران ہوئی آں، ہک پردے داراں دا قافلہ آئے، کپڑے کالے آئے، ہتھ ݙوجھے ہوئے آئے، چہرے ویہدی آیم، چہرے نظر نہ آندے۔ انج لڳدا ہا کہیں وسدے ملک دیاں شہزادیاں۔ میں شرم آ، میں نوکر ہاں چاچا، اللہ صحت والی زندگی ݙے۔ میں نوکر ہاں بھائی جان، ہر عزادار دا کربلا جیسی روحانیت۔ ہتھ نہ ٻدھے کرو، ہتھ ٻدھدے ہو۔ پڑھݨ والے نوں معصومہ دی ملت یاد آ۔ میں پڑھاں بازار، ہائے کر لویں، ہائے نہ کریں، ہتھ سینے یا سر تے لائے آویں۔ آہدی ہے، سیاہ لباس غم دی علامت ہوندے۔ سیدہ دا بانی مجلس دے کالے کپڑے، اے غم دی علامت ہے۔ سوگ دی نشانی ہے سیاہ لباس۔ آہدی ہے کہیں دے بے جرم ہووݨ دی دلیل نہیں، تے میرے شوہر نوں ظالم آکھیا، مینوں دلیل ݙے۔ انقلابی صاحب، سینکڑاں مجلساں دلیلاں تے مک ڳئیاں۔ آہدی ہے کتھوں دا قانون ہے، کڑی ہک آئی، کہیں دی ݙو آئے۔ آہدی ہے پیو رکوع وچ رت روندا، اوندے پتر دے ڳل وچ رسی ہے۔ سیدہ راضی ہووے یار، اللہ رحم فرماوے، اللہ تعالیٰ ویݨ عبادت۔ بھائی مجاہد، میں نوکر سیدہ دا پیو پتراں دا جرم سنگین ہوسی۔ میرے شوہر زیور مشترکہ بݨوائے ہوسن۔ تسلیاں کھڑی ݙیندی ہے۔ آہدی ہے جیڑھا جرم توں کیتا ہے، تیری سزا ودھ بݨدی ہے۔ کم از کم، ناصر شاہ جی، سیدزادہ، کم از کم تیری سزا قتل بݨدی ہے۔ وطن آلیو، متبادل لفظ ہووے نا، میں سیداں نوں مخاطب تاں کیتا ہے۔ میں پردے نال گزر ونڄاں، دل ݙکھے، مینوں معاف کرائے۔ آہدی ہے من نہ من، کتھوں دا قانون ہے، رسی ہک آئی، پردہ دار چویٹھ آئی۔ آہدی ہے وݙیاں ٹردیاں آئے، چھوٹیاں جھڑ پوندیاں آئے۔ آہدی ہے پردہ دار جھڑدے آئے، عورتاں پتھر مریندیاں آئے۔ پتھراں دی برسات آئی ہے، قافلے دی سلار آئی، جیندا ناں علی ہے۔ اودا بھرا لیلے تے سوار آ، آہدی آئی پڑھ قرآن رسوت۔ اللہ وے یار، سیدہ راضی ہووے، اللہ تیݙے ویݨ قبول کرے۔ حسین عالیہ ناں جو سݨیس، پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ آہدی ہے یقین ہو ڳیا، میں لٹی ڳئی ہاں، دیر نہ کر، یزید نوں ونڄ کے آکھ۔ سپاہی کوں پئی آہدی ہے، یزید نوں ونڄ کے آکھ، تیری گھر والی قیدیاں نوں ملݨا چاہندی ہے۔ میں نتیجہ ݙیکھ کے بھائی کوں منبر ݙیوݨ لڳا۔ سپاہیاں اطلاع ݙتی، زمانے دے بے غیرت نے سر چائے۔ آہدے آخر ملکہ شام ہے، اگر قیدیاں نوں ملݨا چاہندی ہے، علیحدہ مکان خالی کراؤ، محل توں لے کے مکان تائیں قناتاں لواؤ، قالیناں وچھاؤ، جیندے ہتھ ماتم دی لکیر ہووے، خون دی سیاہی نال لکھے ہوئے ویݨ ٻاہنی دے کیتے لڳیاں، قناتاں حریر دیاں، مٹی تے ٻہہ کے رووے نا بھیݨاں۔ میں نوکر ہاں یار، مرد کہیں نہیں ونڄݨا، میں نوکر ہاں۔ بھائی مصطفیٰ، پڑھاں شام عزادار ہائے توں خالی اٹھ جاوے۔ میں نتیجہ ݙیوݨ لڳا، علیحدہ مکان، حاجی صاحب ست پوڑیاں چھکا ہے، جتھے پوڑیاں مکدیاں اتھے پیو تے پتر ٻہہ ڳئے۔ ہک کونے اچ بھائی جان، 18 بھراواں دی رل موئی بھیݨ۔ وطن آلیو، ہک دیوار دا آسرا لے کے علی دیاں نوہاں دھیاں۔ جیڑھا بندہ تے سویر دا آیا تے اکھ وضو نہیں کیتا۔ او جوانو، ہندا دیاں نوکرانیاں اچ ریشمی کپڑے تقسیم ہوئے۔ بھائی جان، ہندا شاہانہ لباس پایا ہے۔ او جوانو، پہلے ہک کنیز آئی ہے، جیندے ہتھ شاہی کرسی آئی ہے۔ سجاد تے عالیہ دے درمیان کنیز کرسی رکھی ہے۔ کرسی دا رکھیوݨا، میری سیݨ نوں پتہ لڳ ڳیا، ایہا جا ہے جتھے نوکرانی ملݨ آوݨا۔ دعا منگو کوئی وسدا نہ اجڑے، اجڑ ونڄے پہچاݨݨ آلا نوکر نہ ہووے۔ عزادارو، محل دا دروازہ کھلا ہے، ٻدھے ہتھاں نال عالیہ سیݨ اٹھی ہے۔ ہک ہک پردہ دار دے سامݨے ہتھ جوڑے، آہدی ہے، مائیاں، منہ دیواراں دو کر لو۔ کوئی نہ ٻولے جو میں مدینے آلی عالیہ ہاں۔ ہر بی بی آہدی ہے، بی بی بازار آئے پردہ نوی آکھا، دربار آئے پردہ نوی آکھا۔ علیحدہ مکان، اتھے پردے دی کیڑھی لوڑ ہے؟ بی بی آہدی ہے، بازار اچ مینوں ڄاݨݨ آلا کوئی نہ ہووے، ہندا ملݨ پئی آندی ہے۔ جݙاں میں وسدی آئے، میرے گھر جھاڑو ݙیندی۔ اے ابتدا توجہ نال سݨیے۔ اللہ جو بے پرواہ ہے سیدزادہ، جیویں جو محل توں پہلا قدم ٻاہر سیڑھیاں لتھی ہے، او جوانا سجاد نوں رت روندا ݙٹھا اس۔ نتیجہ ݙیوݨ لڳا، نال آلیاں کنیزاں آہدی ہے، میں قیدی نال ٻلینی آں۔ شاہ جی جݙاں آکھیس میں قیدی نال ٻلینی آں، نال آلیاں آہدیاں، تیرا غیر محرم ہے، توں شہزادی ہے، او مجرم ہے۔ نالے توں عالیہ دی شاگرد ہے، آپ تاں آہدی ہے، مینوں دین عالیہ سکھایا ہے۔ علی دی دھی آہدی ہئی جو عورت غیر محرم نال نہ ٻولے، جیندے مذہب وچ ماتم جائز ہووے۔ آہدی ہے، میں ڄاݨدی ہاں مجبوری ہووے، عورت کیویں ٻلیندی ہے غیر محرم نال؟ نالے ہٹ جا، مجرم ہوندا ہے، پاݨی روندا ہے، غیرت دا مریض ہے، جیڑھا رت ودا روندا ہے۔ امام دے سامݨے آ کے آہدی ہے، قیدی میرا سلام ہووی۔ تے ابتدا توجہ نال سݨیے، اس قیدی سݙیا ہے، غیرت دے سمندر دا بل ٹٹا ہے، آہدا ہندا میرا ہی سلام ہووی۔ بھلا ہووے یار، جیندے مسلک وچ ماتم جائز ہووے۔ تھوڑا آواز کھولے ہو۔ ویݨ کر کے رووݨ والے عزادار، جیندے ہتھ اللہ ماتم واسطے بݨائے۔ چاچا امام دے لہجے چ اپݨا ناں سݨیا ہے، ایندے پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ بھئی مصطفیٰ آہدی ہے، قیدی بھرے بازار وچ میرا واقف نکلا ہے، کجھ منگ تیکوں ݙیواں، آکھیں تیرے زیور لہاواں، آکھیں تینوں وطن پڄاواں۔ سیدہ دے گنہگار نہ بݨ، میں منگݨ والا نہیں۔ کائنات میرے دروازے تے جھکدی ہے، ہک واری وت سلام ولا۔ سیدزادہ دو چار دفعہ نہیں، نو دفعہ ہتھ متھے تے آئے، سلام ودھدے آئے، رت ودھ ڳئی ہے۔ آہدی ہے، کیہا جیہا قیدی ہے جیڑھا سلاماں واسطے سکدا ہے؟ سیدزادہ سلاماں دی لوڑ نہیں، او تیرے ہتھ مندری ہے۔ آہدی ہے، لہا ݙیواں۔ سیدزادہ مندری دی لوڑ نہیں، ایندے نال میرے پیو۔ بھلا ہووے یار، جیندے ہتھ آزاد ہوون، سینے یا سر تے آون۔ امام دا لہجہ سݨݨ دے بعد میں سخت جملہ ہک نہیں پڑھنا۔ بھائی جان، امام نالوں گزر آئی، ہندا کرسی تے، عالیہ مٹی تے۔ اتھے ہر ذاکر پڑھیا ہے، کرسی تے ٻہہ کے سائݨ توں تعارف پچھیا ہے۔ میں اکلے کول نہیں، میں معافی منگ کے۔ آہدی ہے، قیدݨ میرا سلام۔ بی بی آہدی ہے، ہندا میرا ہی سلام۔ امام دا لہجہ سݨیا ہئی، عزادارو اینوں بول پئے آئے۔ عالیہ دا لہجہ سݨیا ہئی، ایندے کولوں کرسی چھٹ ڳئی، مٹی تے ٻہہ کے آہدی ہے، ہر کوئی ٻولے، ہک توں نہ ٻول۔ بی بی آہدی ہے، کیہا جئی ملکہ ہے جیڑھی ٻولݨ توں رکینی ہے؟ آہدی ہے، ناراض نہ ہوویں، توں ٻلینی ہے، میرا ہاں لہندا ویندا ہے۔ آہدی ہے، تیرا لہجہ اوندے نال پیا رلدا ہے، جیندی ماں دا جنازہ ادھ رات ویلے۔ کنیز نوں آہدی ہے، جلدی کر، قرآن لے آ۔ کنیز قرآن چایا ہے، قرآن رحل چھوڑی ہے۔ وطن آلیو، عالیہ دے سر دا چکر لایا ہے۔ ہک ہک پارے چ آواز ہے، انما یرید اللہ لیذہب۔ آہدی ہے، من ڳئی آں توں عالیہ ہے، من ڳئی آں او سجاد ہے۔ اے ٻچی کون ہے جیندے ڳلیں چ خون ہے؟ آہدی ہے، حسین دی دھی ہے۔ آہدی، اللہ نہ بھلاوے، رخسار کالے کیوں ہن؟ بی بی آہدی ہے، نہ روا، علی اکبر۔